نتمنى أنكم تكونوا بخير وعلى خير، واش راكم مبروكة بالصحة والسلامة وجميع الأماني إن شاء الله، ونتمنى لكم إن شاء الله كل نجاح وكل توفيق بالنسبة للامتحان الجهوي، ونتمنى لكم أنكم تحصلوا على نقاط جيد متميزة بإذن الله. Alors في هاد لا فيديو غادي نحاول نتقاسم معكم بعض الأفكار العملية اللي ربما تاخدوها بعين الاعتبار حتى تتمكنوا أنكم تجاوبوا بطريقة مقنعة وبطريقة إيجابية، اللي غتساعدكم أنكم تحصلوا على نقاط كتر وتربحوا نقاط إن شاء الله بالنسبة للإكزامان ديال لا لونغ فرونسيز. Aujourd'hui غنتقاسم معكم واحد الفكرة خاصة بلا ستركتور ديال ليكزامان ريجونال، يعني شنو هما أهم المكونات ديال ليكزامان ريجونال بيان سور بالنسبة لمادة اللغة الفرنسية. إذا كما كتشوفوا كاين واحد هنا هذا سي ان اكزومبل ديال واحد ليكزامان ريجونال. دونك نورمالمون ليكزامان ريجونال بالنسبة لا لونغ فرونسيز كيتكون من ان تكست كون ابل لو تكست سيبور، كيبدا دائما بان تكست. هاد لو تكست كيكون ان اكستري، donc un extrait des œuvres intégrales programmées que vous avez déjà étudié bien entendu. كنهضروا إما على لا بوîte à merveilles، إما على Antigone أو le dernier jour d'un condamné. Donc un extrait من هاد les œuvres. L'extrait, le texte, bien sûr, par la suite qui est accompagné par des questions. Alors, les questions de compréhension et les questions de langue. Questions de compréhension qui m'a une contextualisation du texte ou une analyse du texte. Alors, contextualisation du texte, il y a le texte, le contexte, il y a une la première question qui m'a titre de l'œuvre, il y a يعني لو تكست خصكم دائما تكون عندكم لوبسيرفاسيون، ملي تقراو لو تكست شوفوا واش فيه اون سورس ولا ما فيهش اون سورس. اون سورس هو المصدر والمنبع ديال لو تكست. هاد لو تكست اللي عندنا مثلا اللي سون سورس، اذا نتوما مطالبين في هاد لو طابلو انكم تعطونا دي زانفورماسيون على لو تيتر دو لوفر، على لوتور. لورسكو جو دي لوتور سي celui qui a écrit bien sûr le texte, le siècle et le genre littéraire. Une autre question, là, comme vous voyez, qui est le narrateur dans le texte, dans quel lieu se trouvait-il? Et d'où ce sont des lieux par rapport à la contextualisation. Après la contextualisation, كتجينا l'analyse. L'analyse هما أنكم كتنطلقا من لو تكست سيبور، سواء كتجبدوا شي عناصر وكتحاولوا تاناليزيهم، يعني كتحاولوا تعطيونا شنو هما الدور ديالهم في النص. مثلا indiquer deux caractéristiques du lieu décrit qui ont mis le narrateur très mal à l'aise. في l'analyse de texte هنا كيكون عندك واحد لو كونتاكت مع لو تكست، يعني كتحاول تتعامل مع لو تكست، تستخرج منه بعض العناصر، تستدل منه على بعض الأفكار وتعطي شنو هما الغاية منهم، شنو هو الهدف. دونك هذا هو l'objectif principal. Alors des conseils pratiques. Tout d'abord ملي كنبغيو نجاوبوا على لي كيسيون، سوا لي كيسيون دو كومبريهنسيون ولا لي كيسيون دو لونغ، ما خاصناش نقراو كل سؤال بوحدو. حاولوا تقراو toutes les questions avant de répondre. علاش؟ لأن ملي كنقرا toutes les questions avant de répondre كتكون عندك واحد الرؤية واضحة وشاملة للأسئلة. وبارفوا مثلا كيكون واحد التكامل ما بين لي كيسيون، الا قريتي لي كيسيون كلهم الرؤيه كتتضح لك اكثر وكتفهم اكثر ليكزامان ريجونال. داكوغ. حاجه مهمه في الاجابه كذلك ما كنجاوبوش ديريكتومون. مثلا انا قال لك كي لو بيرسوناج برينسيبال دو تكست، ما كنقولوش مثلا سيدي محمد، لا، اون دو ريفورمولي لا كيسيون وكنقولوا لو بيرسوناج برينسيبال دو تكست اي سيدي محمد. Donc, il est important, bien entendu, de reformuler la question. بالنسبة la structure كيما شفتوا l'examen régional مقسم على deux parties. La première partie étude de texte فيها 10 points ou la deuxième partie اللي هي de la production écrite كاين 10 points. هنا كنشوفوا الأهمية ديال les questions de compréhension et de langue و en même temps les questions ديال la production écrite اللي هي حتى هي خصكم توجدوا لها مزيان وتبريباريوها مزيان، لأن راه لأن سي نوتي سور 10. داكوغ. بالنسبة لي كيسيون دو كومبريهنسيون نورمالمون كيكونوا دي كيسيون يعني de conceptualisation, de contextualisation, pardon, alors j'ai dit bien de contextualisation ou des questions اللي عندهم علاقة aussi بالاناليز، يعني كنحاولوا ناناليزيو دي زيليمون وكنشوفوا شنو هما المعنى ديالهم في لو تكست. Après, il y a ce qu'on appelle des questions aussi de langue. يعني يقدروا نسولوا في des questions عندهم علاقة بالchamp lexical، أولا des questions عندهم علاقة بles figures de style، des questions عندهم علاقة بles registres، بles niveaux de langue. هادو دونك هادو كلهم
différentes questions que vous pouvez avoir, le discours aussi. Ce sont différentes questions que vous pouvez avoir, les différentes questions que vous pouvez avoir le jour de l'examen régional. Il y a aussi une question très importante, il y a la question de réaction personnelle. Normalement, qu'est-ce qu'on y a la dernière partie, ben, ce qui est préparé le candidat et nous la rédaction. Donc, réaction personnelle, هي تما tu te mets dans une, on te met dans une situation de communication كيحاولوا أن نتلاقى من السؤال أنه يوضعوا التلميذ في واحد الوضعية تواصلية وبناء على ديك الوضعية أنت خصك تعطي الرأي ديالك. ما خاصكش تعطي الرأي ديالك وبس، وإنما خاصك تعطي également des arguments pertinents pour défendre la vie personnelle. Voilà. Donc pour donner plus de crédibilité, plus de volume et plus de valeur à ton opinion, خاصك دائما تقلب على des arguments اللي يكونوا solides et des arguments pertinents. Plus bien sûr la production écrite, اللي هما les sujets كيكونوا différents, et les plans également sont différents. هادشي اللي غادي نحاولوا نهضروا عليه إن شاء الله prochainement au fur et à mesure في هاد les vidéos اللي ماجيين، باش نعطيكم des astuces تقنيات وحيل باش إنكم تتعاملوا مع les sujets ولا rédaction ديالكم تكون une rédaction pertinente. يعني واحد la rédaction فيها une certaine organisation، فيها واحد النظام، فيها واحد la cohésion وكتحترم المعايير la rédaction. لأن ماشي غير كنجيو كنكتبوا، كاين واحد المجموعة من القواعد، مجموعة من الضوابط اللي خصنا نحترموها باش لا ريداكسيون ديالنا كتكون اون ريداكسيون كوهيرونت. داكوغ. دونك كنشكركم بزاف على التفاعل ديالكم، نتمنى انكم تفاعلوا مع هاد لا فيديو بشكل كبير كتر وكتر حتى نتمكن انني نسجل باغ لا سويت دوطخ فيديو اللي غادي نوقفوا فيها ان شاء الله اون ديتاي على لي زيليمون اسونسيال ا ريسبكتي، اهم الاشياء اللي خصكم ضروري انكم تحترموها حتى انكم تمكنوا من اجتياز الامتحان الجهوي. كنتحدث على ماده اللغه الفرنسيه بنجاح. شكرا بزاف لكم، كنتمنى لكم كل التوفيق وكل نجاح، ونضرب لكم موعد في لا فيديو الماجيه باذن الله.